Alors bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui on va voir un nouveau module euh, concernant les étudiants de la gestion des entreprises. C'est les travaux de paie ou bien le traitement de salaire. Alors ce module il est consacré spécialement aux étudiants de première année de la gestion des entreprises. Alors premièrement on va voir le- la définition de salaire. Alors, qu'est-ce que un salaire? Normalement, chaque entreprise existante عندها واحد l'effectif. Donc l'effectif ديال les employés، عندها الناس كيخدموا معاها في l'administration، الناس اللي كيخدموا في البرودكسيون. Alors chaque entreprise عندها des employés. هاد les employés كيعطيوها واحد لو travail en contrepartie كياخدوا واحد لو سالير باش هذيك لونتربريز يمكن تضمن هذاك ليكزيستونس ديال لي زامبلويي ديالها، كدير واحد لو كونطرا. Alors le salaire c'est une rémunération ou bien c'est un contrepartie du travail suite à un contrat qu'il est un employé et un employeur. Alors ملي كناخدو واحد لو كونطرا دو travail parmi les articles importants في هذيك لو كونطرا كنلقاو لو salaire ou bien la rémunération. Alors بالنسبة لو salaire l'employeur en contrepartie لهذاك لو travail اللي كيعطيه l'employé كيعطيه un salaire. Alors le traitement de salaire les étudiants كيعطيونا في l'exercice كيقول لنا حسب لي لو salaire net à payer، كيطلب منا l'enregistrement comptable، parfois كيقول لنا établir le bulletin de paie. alors حنا في هذا الفيديو غنشوفوا كيفاش نحسبوا le salaire brut global à partir من le salaire de base، les heures supplémentaires، les primes، les indemnités et les avantages. alors chaque complément غنشرحوا لكم كيفاش تحسبوه. alors بالنسبه لو salaire de base كاين الناس اللي كيكونوا شافوا لي بيلتان دو بي. في لي بيلتان دو بي لو salaire de base كيتحسب لينا على باز ديال واحد لو طو horaire و لي نومبر d'heures. alors بالنسبه لو salaire de base كيفاش كنحسبوه غنعطيكم le formulaire. alors le salaire de base égale le nombre d'heures normal fois le taux horaire normal. alors depuis le mois de juillet 2020 le salaire minimum légal le SMIC pour une heure de travail sera fixé à 14,81 dirhams. C'est le décret numéro 2 19 424 du bulletin officiel du 27 juin 2019. la loi اللي براتيكا في juillet 2020 كيقول لنا ان لو طو horaire fixé هو 14 dirhams,81 dirhams. alors les nombres d'heures par mois c'est 191 heures par mois. alors واحد l'employé خدم les heures كاملين في لو موا كتكون عنده 191 ساعة. هذا سي لو نومبر دور نورمال بلا لي زور سيبليمونتير. حنا نعرفوا شنو هما لي زور سيبليمونتير. alors le salaire de base c'est tout simplement égal le nombre d'heures normal fois le taux horaire normal. دائما هما في لي زيكزارسيس كيعطيونا le nombre d'heures و كيعطيونا le taux horaire. parfois كيعطيوك le salaire de base كيعطيو لك مثلا كيقول لك salaire de base estimé à 2000 وكتحسب نتا les heures supplémentaires, les primes, les avantages, ainsi de suite. alors pour les heures supplémentaires égale les nombres d'heures supplémentaires fois le taux horaire normal fois 1 plus le taux de majoration. alors ملي كناخدو لو نومبر دور سيبليمونتير يعني كاينين دي زونتربريز كتكون عندهم في واحد لا بيريود واحد لا شارج، يعني كيوليو هما محتاجين هذوك لي زومبلويي ديالهم اكثر من هذاك لو طو نورمال اللي كيخدموا. مثلا كاين دي سوسيتي اللي كيخدموا 8 سوايع باغ جور، يعني كيطلبوا من هذوك لي زومبلويي يزيدوا دي زور سيبليمونتير مثلا 4 heures
3 heures على حساب لا شارج اللي عندهم. الوغ كناخدو دوك لي نومبر دور مثلا عندنا 3 heures كنضربوها في لو طو اورير نورمال اللي هو 14,81 درهم وكنضربوها في واحد بلوس هذوك لو طو دو ماجوراسيون. هاد لو طو دو ماجوراسيون عنده واحد لو طابلو اللي غنشوفوه باغ لا سويت. هاد لو طابلو كيعطينا لوغير لي جور اوفرابل و لي جور فيري. الوغ غتكونوا سميتو لي جور اوفرابل هما لي جور نورمال. الوغ في جور نورمال مثلا خدمت انا في لاندي خدمت اونتر 6 heures et 21 heures كناخد في لو طو دو ماجوراسيون 25%. الوغ الا طبقتها في هذا الفورمولير مثلا خدمت 4 heures كندير 4 فوا لو طو اورير نورمال اللي هو 14,81 فوا 1,25 وكنشوف داك لو اون سيبليمونتير شحال عطاني وكنحطها باش كنزيدها على صالير دو باز. لي جور اوفرابل اونتر 21 heures et 6 heures la nuit كتزادنا في الطو دو ماجوراسيون 50%. سي لو ميم كالكول. بوغ لي جور فيريي entre 6 heures et 21 heures كتزادنا 50% في الطو دو ماجوراسيون ولا خدمت في لا نوي كتزادنا 100%. يعني في هاد لو طو دو ماجوراسيون كتولي 1 بلس 1 1 بلس 1 يعني كيولي عندي فوا 2. الوغ بالنسبه لي بريم عندنا دي بريم فاكولتاتيف وعندنا دي بريم اوبليغاتوار. الوغ لا لوا براتيكي على لي زونتربريز واحد لو بريم دونسيانتي اللي كيتسمى ان بريم اوبليغاتوار. بارفوا راه ما كيعطيوكش البريم دونسيانتي وكيقول لك ان هاد لو بيرسون ان هاد لامبلويي خدم في لونتربريز بلوس دو 2 ans. الوغ بلوس دو 2 ans خاصني نهز لو صالير دو باز بلوس دوك لي زور سيبليمونتير اللي حسبت ونضربها في لو طو. الوغ لو طو هنا كتشوفوا ان بلوس دو 2 ans دونسيانتي كتزادنا 5%، بلوس دو 5 ans دونسيانتي كتزادنا 10%، بلوس دو 2 ans 15%، بلوس دو 20 ans 20%، بلوس دو 25 ans 25%. الوغ بالنسبه لهاد البريم دو كالكول دائما خاصنا نكونوا حافظين. بارفوا راه ما كتعطاش لينا هاد لو طابلو وكيتعطانا نحسبوا البريم دونسيانتي يعني كيقول لك راه ديجا داك ليتيديون خاص يكون حافظ هاد لو طابلو. الوغ بالنسبه لي زافونتاج كيتعطاونا في ليكزارسيس كيقول لك عندنا دي زافونتاج اون ناتور بيان اون مارج. الوغ كنتمنى انه لا فيديو يعجبكم وما تنسوناش لي زابوني جيم دي كومونتير وان شاء الله في الفيديو الجايين غنكمل لكم البروسيدور حتى نكملوا لو صالير نحسبوا لو صالير نيت ابيي. Et merci pour votre attention et bon courage.